علی سلطان عالم، علی سردار آدم، علی نور الهی، علی محبوب خاتم، علی شاه ولایت، علی جان رسالت، علی مهر امامت، علی بهر سخاوت، علی آقا، علی مولا، علی تسکین پیغمبر، علی کعبہ، علی قبلہ، علی مسجد، علی منبر، علی مرشد، علی غازی، علی قائد، علی رہبر، علی شافی، علی کافی، علی زمزم، علی کوثر، علی عیسیٰ، علی موسیٰ، علی خضر، علی یحییٰ، علی حاکم، علی عادل، علی جنت، علی طوبی، علی مرجع، علی ملجا، علی اشرف، علی بالا، امام مشرق و مغرب، شریف یثرب بطحا، امین وحی پیغمبر، امام مسجد اقصی، علی معالم اسرار سبحان الذی اسری، علی والی، علی علی، علی والا، علی اعلی، علی مولا، علی مولا، علی مولا. हमारे चैनल बांगे बेदारी को सब्सक्राइब कीजिए और बेल आइकन को प्रेस कीजिए ताकि हमारी हर नई आने वाली वीडियो आपको सबसे पहले मिलती रहे।